السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اے جوان ظفر خان لشاری سپیشل قسیم وچوں آئے۔ انہیں دا کوئی جھڳڑا تھیا ہئی سال ݙیڈھ پہلے، 2 سال تھیندے پن یا 1.5 سال توں اتے تھیندا پیا، یعنی کہ ماݨے امداݨی دے وچ بندہ ہک مری ڳیا ہئی، ٻیا ہک بندہ 324 تھیا ہئی، اوکوں اتھاں چھری لڳی، گڑدا اوندا نکل ڳیا ہئی۔ تے ہݨ ایں ٹائم آئے ٻیٹھے ساݙے کولو، آہدے میݙی خیر کروا ݙیو، صلح کروا ݙیو۔ تے اساں انشاءاللہ تعالیٰ اساں کہ تساں آ ڳئے، معافی والا خانہ وی ہے پیا۔ تے اللہ تے اللہ دے رسول کوں پارتن انشاءاللہ تعالیٰ۔ تے اللہ کریسی چنڳی خیر دی خبر ہوسی۔ اݙو سردار فضل خان لغاری وݙا ہے، سردار امجد خان لغاری وݙا ہے، اے امجد خان لشاری ساݙا بھرا ہے، او وݙا ہے۔ انہیں ݙوہیں جوانیں کوں ساݙی اپیل ہے تاکہ خیر والے پاسے انہیں کوں گھن آون، خیر کرواون۔ اساں وی انشاءاللہ تعالیٰ انہیں دی طرفوں معذرت وی کریسوں، معافی وی منگسوں، جیڑھا ازالہ ہوسی او وی انشاءاللہ تعالیٰ اساں ادھے ہونی ݙیوݨ تے تیار ہن۔ اوندا معافی دا خانہ وی ہے پیا، خیر تھی ونڄے تے انشاءاللہ تعالیٰ چنڳی ڳالھ ہے۔ جیڑھا کوئی تھیوݨا او تے تھی ڳیا۔ ہݨ انہیں دے چھوٹے چھوٹے ٻچے ہن معصوم، چار پنج ایندے ٻال ہن، آپت وچ ہکو کجھ ہن، ہکو گھر ہے، رشتے ریتی گھدی ٻیٹھن۔ اݙو ایندی ہمشیرہ ہے، اوندے چار پنج ٻال ہن، ایندے چار پنج ٻال ہن۔ اے شودا کلھا بندہ ہے، ہݨ پریشان ہے، آہدے میݙی خیر تھی ونڄے، میݙا گھر ہی بچ ونڄے، میݙی بھیݨ دا گھر ہی بچ ونڄے، باقی مسئلہ حل تھی ونڄے۔ دعا کریسو، اللہ کریسی مسئلہ حل تھی ویسی۔ سردار فضل خان لغاری صاحب کوں ساݙی اپیل ہے تاکہ اے اوندے ہمسائے ہن، چوٹی زرین دے وچ تہاکوں اپیل ہے سردار صاحب، اساں وی تہاکوں ریکویسٹ کریندے پئے ہیں، ایں معاملے وچ ہتھ پاؤ تے اینکوں خیر کرواؤ۔ سردار امجد خان لشاری کوں وی ساݙی اپیل ہے، او وی کوئی اپیل ہے، خیر کرواؤ تے انشاءاللہ تعالیٰ اللہ تے اللہ دی رسول دی کچہری ہے، تساں سرخرو تھیسو۔ ٻہوں مہربانی، ویڈیو ساݙی پوری لائک کریسو، شیئر کریسو، تے یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، ایندی غربت کوں ݙیکھ کے فیصلہ کریسو۔ جیڑھا کجھ تھیوݨا تھی ڳئے، شیطان ہمراہ ہئی اوں ٹائم ݙوہیں پالٹیں دے اتے، او وی آ کے بھڑین، اے وی آ کے بھڑین، تے جیڑھا کجھ اللہ خیر کرے، ہݨ ایں شے دی معافی وی منگدن، ازالہ وی ݙیندن، اے اتھائیں رہ ویندے شودا، اے آہدے میݙی خیر تھی ونڄے، میݙا جھڳا وس ونڄے، اسیݙو میݙی چلو بھئی خیر تھی ونڄے ساکوں، اللہ کریسی خیر تھی ویسی، تے اللہ دا لکھ لکھ شکر ادا کریسن۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اے لغاری صاحب کوں ساݙی اپیل ہے، فضل خان کوں، تے ایندا مسئلہ جلدی جلدی حل کروا ݙیسو، خیر تھیوے، اللہ تے اللہ دی رسول دی کچہری ہے، تساں سرخرو تھیسو۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، کمال محبتاں۔ ساݙی جاہ تے آ ڳئے، انشاءاللہ تعالیٰ جتھاں شفا ملدی ہے، ہر بندہ اتھاں ہی ویندے۔ انشاءاللہ تعالیٰ ایویں ساݙے کول ڈھیر سارے معاملے آئے پن، اللہ کریسی خیر تھیسی۔ انشاءاللہ تعالیٰ اساں ہتھ وی پیسوں، بھرپور کوشش وی کریسوں، انشاءاللہ تعالیٰ ایں مقصد وچ کامیاب وی تھیسوں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، کمال محبتاں۔ السلام علیکم۔